balkan qaado wax saasa ma qabo kowd 15 kaas iga si shaashada kaliya ma aragto u samaysaa adigu isugu shidaya haye may wax ma yeesh shaashada kaliya u sameeyay adiga shaashada waxa ku sameeyay $200 oo shaashada ah batteriga waa gashanay konton waa batteriga meesha jaajarkana wax yar ku helaysay saasa adigu 80 kaliya laga qaada adigu marka isku dartaa waxaan 400 dhameyn sug igu cari shaashada nimka shidmay waa ka telefoon oo ka shidmayo waxa shidmayo ka shaqeynayo waa 200 konton oo rabaa shaashada iska bedelay aya shaashada lagu saaray ha ku saaray qadi si wixii si wato waa 200 konton waa hagaag batteriga waa iska bedelay waa $100 batterigis waa konton iyo kontona ha meesha jaajarka wax yar uu ka leeyay adigu meel la wadan weydiiyay 80 lagu sameeyay dhahan marka 200 konton meela iyo konton meela waa 300 iyo 80 oo ka 400 ma dhama 200 ba ku soo hareeb samacad marka waa 200 hadda ka jiraa asaga ba 400 qiimis isagu ha waa kaas marka waa adigu ku qaado balkan laba magaalada meel dad gasho ma helaysin waxa mid la helay ma hadda wax ku muhiim ah inaad qaadato mobile dadka kula haysan adigu lacagta ha fiirin laakiin adigii cali maroodi ahaan ah waan ka iibinaya meel baan dhigan lahaa baalkan waxa waaye caadi ma ahan dhowr mar wuxuu iga dhacay biyo iga dhacay kowd jug badan waa qabaa haddana waxana sidiisii waay wax saas oo qabo male waa kanaafiiri kartaawaa iga siine adiga ahaan waxaan kaa gadaa hatare waxaan kaa siinaa $15 ma ku qaadanay ma telefoonkan waa cusub yahay adigu $15 ma ku qaadanay waa raqiis kan ma eegi karaa adigu waxa rabto ka bixi kartaa waa dhag way maanta dhag way ku hayna $15 ma iga siinay maye anaaba meesha ugu hooseeya kaaga soo qabtaba saad igula gorgortamin waa dhag bs kaaga bixinay sooma hora ka bixinay aniga ma rabo deen ma rabo horaad ka bixinay haddaan kaash kaaga raba aniga baalkan qaado wax saasaa ma qabo kowdhe 15 kaas iga si shaashada kaliya ma aragto u samaysa adigu haye may waxmay shaashada kaliya u sameynay adiga shaashada waxa ku sameysanay $200 oo shaashada ah batterina waa gashanay konton waa batteriga meesha jaajarkana wax yaru ka helaysay saasa adigu 80 kaliya laga qaada adigu marka isku dartaad waxaan 400 dhameyn igu cari shaashada nimka shidmay waa ka telefoon oo ka shidmayo waxa shidmayo ka shaqeynayo waa 200 konton oo rabaa shaashada iska bedelay aya shaashada lagu saaray ha ku saaray qadi si wixii si wato waa 200 konton waa hagaag batteriga waa iska bedelay waa $100 batterigiis waa konton iyo kontona ha meesha jaajarkan wax yar uu ka leeyay adigu meel la wadan weydiiyay 80 lagu sameeyay dhahan marka 200 konton meela iyo konton meela waa 300 iyo 80 oo ka 400 ma dhama 200 ba ku soo hareeb samacad marka waa 200 hadda ka jiraa asaga ba 400 qiimis isagu ha waa kaas marka waa adigu ku qaado balkan laba magaalada meel dad gasho ma helaysin waxa mid la helay ma hadda wax ku muhiima inaad qaadato mobile dadka kula haysan adigu lacagta ha fiirin
أنا كل دي حويان واللحنة كل ما لسعينا نقول بدري هذا مرد بيكون عاي وقاري شيء وردو وربحان نقطة سواني وشاني تون كام سن خايشان تون قصي سي أفر بقول أو دور العقبة ده بجلسة وردو فيري وحسن جدا أنا يقول قلي قدرالي كقلي الوقت حتى أنت جوجن ما قاك قبعة سو شاني تون ما شاني تون ده أكو بعد هاي هذا شاني تون ده كقبعة ده كوا كلا نم حاجة قلا نم أنا خلاه تلفنك هذا يوقع طيب هاي مو شغلني دواك اللي حبش شغل واكر دي مكشين ما يحبش ما يوكر دي وين يروح ما يروح بيجي وبقى وبخلاص أنا أقول مرك هذا أنكو دي بيجي واشد ما يهدد دوبك هذا هذا شان يتمنك هو كيس واجس يضاي مو كده هذا أدوك قعدت على صدفك وما دعين بس ما رو أنا ما أقول نهرين كان أنا قلت تلفون كان ها ورتها هو تلفون كان رادينا يسبل وين مسك عايز يسمي يرتم سوي وين ترى مسك عايز يسأ أدوك لح صور هذا كوك هذا وأنا فوق وأخوك هذا لح صور بالله ها هذا يقول لحق بطن كي يقول هذا يقول صورة ما قدرنا نصور هذا يقول لحق صورة هذا قشط حجر هذا يقول وني مغل ها برت التلفون كان إن أنا قلت صحيح كتبه خايف سنية لكن ده وح عقل الجل أو ضد عقل إله بين آدم أنا شو أقول واحد رشان ثمان دولار توقع أنت وافر حد ما قلت رشان ثمان دولار وافر عمر بن لا بحسن قاري بالله عارف قاري أو ده التلفون تلاه قد سمارت رشان ثمان دولار أيوة لما حلو هذا وقتي لو بقول كنت على وسمانيا سكرينك شاشة ده ومد ماذا هنقعد صار وارد سير الدنيا الدنيا ده بلا خبر ليه يدو حالة شدو لو بقول كنت يصير عليه وقعد وحتى لو تنتهي إن بتريقة يا كنت دولار وسيد حبقول وحاس أنت كبر حديد أنا إيش شان يتون مقصيد وكاسي ما أنا قوة تمر وحن كلا قدر كذو يلزم حقوة أنا أي بس ويا وكاسي إني أكودي لكن بقول بقول أفرتني علي بقولي أفرتنا ها بقولي أفرتني علي بترجع العكس نجرب حتىهم بقولي أفرتنا كوي علي بترجع العكس كابعش ما أنا جوا وأنا كسيه كلا وعي ما أنا قدر يوصل علي العك تاني أنا شلون توم مقصيد ما يخلي قه فائدني لما ما تمت صاحب تخرج صاحب ده مو ولا خسارة مو ولا فائداني أما أنا ولا فائدنا أما أنا ولا خسارة أنا هالمرة خسارة أنا مرة كان خسارة ومرة كو بارك أنا شاشة دي سنة أم بيلا أنكو بترب بيلا بس مغل أنا كو دقيسو واني وكادي ما اشك انا كو هيو فيامبا دكتور كاغو ونكسن اي انا كا نل كاير ها يا كاميرا داس اي لحن كسين يا لحن ايفر ايسي كوسا كوسا فخصنايا ما انا اسكو ودا قادو ما كاميرا كاميرا كلي هدان كغدو سو انو يا نل كدا ايغا بخدو ما هاي سو هارا ماركان قولي وا بو حدن اوغو مهم سناي درت انا قادو وان قولي شي سكو يمسد يجرو هلكا سغير سوق نو كاد ياش ادو غنيس ايغا يفسد تليفونادا كاميرا كم قوينو انا نل كلا هينو دلولا ايغا كغدو كو عمي ايغا كو عفاي كو عمي أنا إلا دي ليش نبدأ نقصيه؟ دي إيه كنا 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 فيري أو تلفون مرة بتدي هذا تلفون ربن هاي وريرين أنا هديك على أو كان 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 إيه قط كان وفي إلس تالي رفي إلس وهدرة كوس ولا عماية أديك كلي هدر سناي بس بس شو الدنيا ها بس أستغل واو أنا هدرت كلي تو ما كان وابن صوعة وكان لبر بسالة ما هي لا واو كان وعيو مكان عبيد بلا صوعة كرا سوا كون فاع مغالي مسوا رقيس ورقيس هو أمسى لا بقوله waa way waa boqol iyo 200 ma dhama waa boqol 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 iyo 80 waa boqol iyo 80 ha kaliya ha waa waa okay waa kan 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 iga gado bis boqol boqol ka tur 90 اسكان اسكان قاعد انا وبيش غيناي كليا وحا كمقن انو كو سو دع كليا كمقن وا ديري كرتا لو ما سوي كرو حد ما ورير اي كو فلا ان هرد لغا كعش ادو ما ددك وعدت كليا الى وردو كالاي ور واحد دمايسترن عافمد قلب بنادم لورتي كرو اما هيسانيو مد سمعد ولا ايه هو دغلا ايه وبتين ملحن او سكرين ملحن بدو عت لو ما سوي كرو حقنا كو رانا هذا يعني بنادم هين ادو اه كان ادو ان ديرتو وا لا يابا هدا موجدا وا ديري كرتا وحنو كو فيعاني ما انتي أفر غفوت كبر الله بوعك راحته. سقو. ها. أقول ضد بطل حاكم فلان. وري وري حسوب. أها. خا تلفون ولا شيء يقول لك بيله. هو يبا. أو كوب لفت جودي. هو يبا. أيوة بس. بس. بقول كم بحني يا سكاشك. بس. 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 ب